الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تكفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسوله لا نفرق بين أحد من رسوله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين صدق الله العظيم আমি সূরা বাকারার শেষ 3 আয়াত পাঠ করলাম গুরুত্ব সহকারে। হয়তো আমরা চেষ্টা করতে পারি নাই, আমি একজন ভালো আলেমও হইতে পারি নাই, জালেমও হই নাই, তবে যাক কোরআন শরীফ পাঠ করতে শিখতে হয়, আমরা চেষ্টা করতেছি যে ভালোভাবে কোরআন তেলাওয়াত করতে পারি, অর্থ সহ জানতে পারি, তাহলে আমাদের নবীজি হযরত মুহাম্মদ মুস্তাফা সাল্লাল্লাহু